بىنامازمۇ يا؟ ز چۈشۈپ قاپتىمۇ؟ بىناماز. ھە، بۇ قاتتىق گەپىرسەك ھەم، يۇمشاق گەپىرسەك ھەم بىنامازلىق ھەققىدە. ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېيتىپ قويغان، ئاللا ئېيتىپ قويغان گەپ بار. قاتتىق بولسۇن، يۇمشاق بولسۇن، بىتتە ھەق گەپ بار. ئاللا تائالا ناماز ئوقۇيلار دېدى. بۇ پەرز بولدى بۇ. بۇ پەرز بولدى بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاھتىن ئاپتۇرۇپ، «الصلاة برهان المؤمن» دېدىلەر. ناماز مۆمىن كىشىنى ھۆججىتى دېدىلەر. ناماز ئوقۇمىغان ئادەمدە ھۆججىتى يوق. ھۆججىتى يوق ئۇ ئادەم. مەن مۇسۇلمانمەن دېيىشكە ھەققى يوق، ھۆججىتى يوق ئۇنىڭ. مەن قىرغىزىستانلىقمەن دەيمەن، دۇنيانىڭ قەيېرىگە بارسام، پاسپورتۇمنى مۇنداق كۆرسىتىمەن-دە، ھۆججىتىم بار. قىرغىزىستانلىقىمگە. ئاللاھتىن مۆمىن بەندىلىكىگە ھۆججىتى نامازى. مۆمىنلىككە ھۆججەت ناماز. نامازى يوق ئادەمدە ھۆججىتى يوق. ئۇ ئادەم مەن مۇسۇلمانمەن دېيىشكە ھەققى يوق. ناماز ئوقۇماي كەتكەن ئادەم، «لكل شيء مفتاح ومفتاح الجنة الصلاة» دېدىلەر. ھەر نەرسىنىڭ كەلىتى بار، جەننەتنىڭ كەلىتى ناماز دېدىلەر. جەننەتنىڭ ئىشىكىنىڭ تەگىگە بارىپ، ئىشىكنى ئاچىيىن دېسىز، كەلىتىڭىز قانى؟ كەلىتىڭىز يوق. بىناماز بولۇپ بارغانسىز. يەر يۈزى توپلىنىپ جانازىڭىزنى ئوقۇسۇن. يۈزلەپ قويلارنى سويۇپ، خەيرى ئېھسان، خەتمى قۇرئانلار قىلىپ تاشلاڭ. كەلىتسىز بار دېسە، ئىشىك بېكىت قانداق قىلاسىز؟ چورنىي خوتى يوق ئۇ جەننەت. ئۇنى پاسىبانلىرى، ئاللاھنىڭ پاسىبانلىرى ئۇلار. بېرىپ قويسىز، ھېچكىم يوقمۇ دەپ تۇرۇپ ئاچىپ بېرىدىغان ئەمەس ئۇلار. ئاللاھنىڭ پاسىبانلىرى ئۇلار. نامازى يوق ئادەم ھۆججىتى يوق. مۇسۇلمانچىلىككە ھۆججىتى يوق ئۇنىڭ. مەن مۇسۇلمانمەن دەپ ئويلىماسۇن. ئۇنى ئارقىسىدىن دۇئا پاتىھە قىلىپ مەسخىرىۋازلىق قىلىنماسۇن. مەسخىرىۋازلىق ئۇ. دىننى خارلاش ئۇ. نامازى يوق ئادەمگە قۇرئان ئوقۇغان ئادەم گۇناھكار بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئىككى نەرسىنى ئاللاھتىن سورىدىم، بىتتەسىگە ئىزىن بېرىلدى، بىتتەسىگە ئىزىن بېرىلمىدى دېدىلەر. ئانامنى زىيارەت، قەبرىلىرىنى زىيارەت قىلايىن، ئانامغا تەلەبى ئىستىغپار قىلايىن دېدىم. بىتتەسىگە رۇخسەت بەردى، زىيارەت قىلغانغا رۇخسەت بەردى. ئىستىغپار ئەتكەنگە خۇدا رۇخسەت بەرمىدى دېدى. پەيغەمبەرنى دۇنياغا تۇغقان ئانىسىغا، ئىسلامدىن ئىلگىرى لا ئىلاھە ئىللاللا دېمەي كەتكەن ئانىسىغا تەلەبى مەغپىرەت قىلايىن دېسەم، خۇدا رۇخسەت بەرمىدى دەپ يىغلىدىلەر. ھەممە ساھابىلەر يىغلىدىلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغانلىرىدىن كېيىن ئانىلىرىنىڭ قەبرىنى زىيارىتىگە باردى، ئەتراپتا ساھابىلەر بىللە بارىشتى. ئىككى نەرسىنى سورىدىم، بىتتەسىگە رۇخسەت بەردى. ئانامنىڭ قەبرىنى زىيارەت قىلايىن، ھەققىگە دۇئا قىلايىن دېدىم. قەبرىنى زىيارەت قىلىشلىككە رۇخسەت بەردى، بارىپ زىيارەت قىلدىم. تەلەبى مەغپىرەت قىلىشلىككە خۇدا رۇخسەت بەرمىدى دېدى پەيغەمبەرگە. يەر يۈزىدە ئوسۇراقۋاي ئادەملەر پالانچىنى مەقسەپ، مەختەپ، ئارقىسىدىن خەيرى ئېھسانلارۇ، سويۇشلارۇ، قۇرئان ئوقۇشلار گۇناھكار بولىدۇ. خۇدا قايتارغان ئىشنى قىلىۋەتكەنلىكى ئۈچۈن. بىناماز ئادەم مۇسۇلمان ئەمەس. مۇسۇلمانچىلىككە ھۆججىتى يوق. بۇنى بىز ئېيتماياپمىز بۇنى. رەپىق قارى كېلىپ شۇنداق دەپ كەتتى دېمەيلى، پەيغەمبەر ئېيتتى بۇنى. پەيغەمبەرنىڭ گېپىگە ئىنكار قىلغان بولاسىز. پەيغەمبەر ئېيتتىلەر، «الصلاة برهان المؤمن.» ناماز مۆمىن كىشىنىڭ ھۆججىتى دېدىلەر. دېمەك، ناماز ئوقۇمىغان ئادەمدە ھۆججىتى بارمۇ؟ يوق. مۆمىنلىكى يوق ئۇنىڭ. جەننەتنىڭ كەلىتى ناماز دېدىلەر. بىناماز ئۆتكەن ئادەم بىكەلىت باردى. بىكەلىت باردى. كەلىتى يوق ئۇنىڭ. جەننەتتە تېپىپ كۆرسۇن، ئۇرۇپ كۆرسۇن، كەلىت يوق، ئاچىلمايدۇ، ئىلاجى يوق. بۇندىن ئارتۇقچە قاتتىق گەپ بولادىمۇ؟ نامازى يوق ئادەم ئاۋارە بولماسۇن. پەيغەمبەر ناماز ئوقۇماي كەتكەن ئانىسىنى تەلەبى مەغپىرەت قىلايىن دەپ دۇئا قىلايىن دېسە، خۇدا رۇخسەت بەرمىدى پەيغەمبەرگە. كىم بولۇپ قاپتۇ بۇ يەردىكىلەر؟ كىم بولۇپ قاپتۇ؟ خۇدا ساقلاسۇن. خۇدا ساقلاسۇن. الصلاة معراج المؤمن. ناماز مۆمىن كىشىنىڭ مېراجى. مېراج خۇدانىڭ ھۇزۇرى. ئاللاھۇ ئەكبەر دېيىشىڭىز بىلەن دۇنيادىن ئۈزۈلەسىز، خۇدانىڭ ھۇزۇرىغا چىقاسىز. ئۆمرىدە بىرون مەرتە خۇدانىڭ ھۇزۇرىغا بارمىغان ئادەم ئەمدى ئۇندىن نېمىنى تەلەپ قىلىدۇ؟ مانا بۇ دۇنيادا ھاجىتىڭىزنى تەلەپ قىلىپ، ئۇنگە بۇنگە باراسىز. مېنىڭ ماناقا ئىشىم بار، ئۈستىگە باراسىز. مانا ھاجىتىم بار، شۇنى قىلىپ بېرىڭ دەپ. بىرون مەرتە پۈتۈن ھاياتىدا 60-70 يىل خۇدانىڭ رىزقىنى يەپ، خۇدانىڭ ھاياتىنى كۆرۈپ، بىرون مەرتە ئۇنىڭ ھۇزۇرىغا بارمىغان ئادەم ئۇنى يارىتىپ قويغان جەننىتىگە بەر مانا مەنگە دېيىشكە نېمە ھەققى بار؟ نېمە ھەققى بار ئۇنىڭ؟